لنكونن من الشاكرين لأنجيا يتم الله فلما أنجاهم دين الله دنديب إذا هم جك كم يبغون أبد في الأرض إليد بغير الحق فألدا إغوانغ نمني أنني دي كفر يا أيها الناس إيهيمون يمبه إنما بغيكم أي تونيانجمون على أنفسكم كويدو كويمون لأن اسمه عليها سبودي بكات من كويدو كويمون والمعنى أن وبال بغيكم أنني دي بطاني بور من راجعون إن رتو لأنفسكم كويمون لا يضر الله الورلة الله منه أنني دي بور من شيء هيهون كما لا تنفعه هنا نفتا الله طاعة الدفتار المؤيد دفتيد الذي إن أحسنتم سمؤينه أحسنتم مؤينا لأنفسكم كفئمون وإن أسأتم سنبني أنني دي فلها كفئمون قال العارف أنني دي ويغاندو الله ماذا يضرك خلق الورلتما وهو الورلتما وآسن وقبوف أنني دادم ونيكوبي أو يفيدك نفما وهو توقكم دون طائع إن الأفتي فإشراك المشرك رندي دندي دينو وإألا قدم لا يثبت لله تبتين تا الله شريكا دندي دينو بتابني سنما وديدم الله أدن تادم ينتو دي الله بل هو محض أنني دي كلات افتراء كفبناد وكذب كفنان ووباله ونمود على صاحبه كبطلق وتوحيد الموحد غوتين باغو جابدو غوتين باغو الله لا يثبت لله مثبتا تا الله وحدة غوتين باغو بل هي غوتين باغو ثابتة وكتبتنا الله أزلا كده هاي غوتو أندا وأبدا هاي غوتو تناني أنني دي بالمعنى أنا دي وحدت ربي نقول إني دوما قامت وحدته غوتين باغو مكوني به بقلبي أبرنب وابتزجت جل ندري بلبي أحق اللم وليس المعنى ونقول فيس أنه أثبت له جوم تبتني الله وحدة غوتين باغو بيا يا ود الله غوتو على تون دامو غوتو أنني ده أنني ده لم تكن لا تاكي فإن هذا تمدو هو الكفر والكافر بعينه ذاته وفي ذلك قال العارف أنني ده متى أكو تكمت قل الحياة الدنيا غردم أدنى ثم مرجعكم رترجمون إلينا فيوتي كتو أمن بعد الموت تشغل مايد فننبئكم من بيننا نقول بما كنتم كلاتن أن تعملون أدن ولا فنجازيكم من جبع عليه أكون ولو دونكو أنني دادون ونيكوبي إنما مثل أي صفة الحياة الدنيا غردم أدنى كما إن ويكون ديام والأنبياء توب أنزلناه من جبني توبونغو من السماء إما جتدو أسمانوج فاختلط جل به سبتوبونغو نبات الأرض إليه واشتبك نغندر بعضه يغم ببعض أيوغ مما يأكل إما دئكو نعمة الناس ينبئ من البر والشعير كبه جنبيتين والأنعام أن يمراد من الكلاء أن يمر حتى إذا أخذت الأرض حاصل ليد ديننجي زخرفها جون دمير وزينت دسين كريم بدري وظن سك أهلها يمب ودنا بنيب أنهم كم قادرون إبكتني عليها إدمدون أتاها أرى إدمدو أمرنا ينمرور أمن ولا لابت أمن ليلا جمع
أو نهارا ولا نيالوما وجعلناها من بدك ورمانوكو ولا كفنوكو حصيدا ويكون سكوكو سونياني كأن لم تغن ما بيدم لا تنوكي بالأمس إحنك كذلك كهنني نفصل الآيات مدن بيننا آيات ولا دليلات لقوم وننديم يتفكرون بنميتو والله الله يدعو الله إن ند إلى فود الدار قال السلام كسل وني الجنة ندود فادي الجنة وندود فادي لمناغل ويهدي الله نفون من يشاء موجلا فون إلى صراط فود الله والمستقيم بوتشول ومن الدين الإسلام ومن قابل الذين يودن أحسن مؤمن بالإيمان لمناغت الحسنى مؤجرهن الجنة وزيادة أبيد النادي شكتن جوني بلما هادتن كوينا دي الجنة الذين أن الجنة هاكسا وكينا بيدنا هي بيد قلقل النظر كندار دي إليه تعالى فودي الله سناتي تنتنا يم هذا قول جمهور الصحابة صحابة فوق كالي والتابعين إروب وقيل بيام المرادكم يا بزيادة بيدناد رضوان الله قبل الله الأكبر مولو أنني دبلي الله مولو بيام كدوم وقيل كونغول بمضاعفتك صبناد الحسنات مؤي وقيل بيام الزيادة بيد قلقل غرفة كصور من لؤلؤة إما دي إكان لؤلؤ واحدة كالهن صور ووتو لها إن بودن 4 أبواب تمو إليه ولكن القول الأول كونغول قدلنغول هو الذي عليه المؤول دي برياري لأن النظر إليه تعالى دار دي الله الجنة يستلزم أن يبنى جميع ذلك كلمات الجنة ويدل له أن تندنا إدم ما وردك حالا إذا دخل أهل الجنة الجنة جنب الجنة سناتي الجنة يقول الله تعالى الذي تريدون شيئا ولنجدهون أزيدكم بيدنا فيقول جنب الجنة بيا الله ألم تبيض متى أروننا وجوهنا جيس أمن ألم تدخلنا متى أننا من الجنة وتنجنا من النار أجين قال كبر رؤوي فيكشف إتي الحجاب برنغالو برنغالو إبتا حقون يمبي الجنة الله فما يؤمن شيئا بكوكتاك هون أحب إليهم دي بريد من النظر اندار إلى ربهم فودي جومي تبارك وتعالى زاد في رواية ثم تلا للذين أحسنوا الحسنى وزيادة وألم أن الناس جميعا كم في الجنة الجنة ينظرون ابن دار إليه فودي الله سبحانه وتعالى في مثل يوم الجمعة وبين جيرا متون هنا يهو ينتري الجمعة ويقا من الأسبوع ينتري ويكون جيرا تبو وفي مثل يوم العيد بين جيامسي يقول جولد من السنة إهتان وهذه يير دم ينتر ولا جولدها جولد هي الرؤية ومن ينغو العامة هبت دينغو لجميع أهل الجنة ونندك لنات الجنة وللخواص إن هاد إن ودن هيري
مراتب مرتبة متفاوتة برندر فمنهم أن أمبكم بجم مرتبة من يراه بن يم في كل صباح كلا صبح ومساء أكيد ومنهم أن من يراه بن جيمة الجنة في مثل أن صفة أوقات الصلوات الخمس جوي نغوري أدنى غاني ومنهم أن من لا يحجب بمرنتاك عن الرؤية غايد الله أبدا أبدا لما قيل سبق بها إن لله رجالا الله نجوغي ورب لو حجبوا بمبرنا عن الرؤية غايد الله طرفة عين فد مجند يتر لتمنوا بنجدان الخروج يلتد من الجنة عند الجنة الله نجوغي بان صغيرني مبجد ما فد مجند يتر بمبيا الجنة بني كم بابن جلت ناني دون ونكوي ولا يرهق هبتا وجوههم جاسم بقطر أنني دباليري ولا ذلة ونا كيرب ومن تمبر أولئك بين أصحاب الجنة ونجم الجنة هم كم خالدون كبساسو فيها الجنة والذين بين كسبوا فكتي بالسيئات قل بند شر من جيلهم بيانوني وقرآنني هلبني قرآنني حاوني حالا دوكو بلي هام بلتودا بيا غسي أدو يقول جونو سيفيما الجنة ومن سيفو جيني ناني دي جزاء جبدي سيئات بوندي بمثلها يري جبدي مبني وترهقهم ان هبب زلة كيرب اتمبر ما لهم علنا من الله قال الله من عاصم اكادو كم ايم بجهنم بيوبي كأنما أغشيت ما بجل درام وجوههم جاسم بي قطعا تأتند من الليل اجم مسلما نبو أولئك بين أصحاب النار ونيم اجينهم كم خالدون كبساسوب فيها اجينج سبتر يوم نحشرهم من جمتين تغوري جميعا كيرفف ثم رفت نقول من بينا للذين ونند بين أشركوا والدنوب الله قلهم مكانكم نكمون أنتم أن وشركاؤكم الله بمن الذي فزيلنا من فالتو بينهم حق مبئ جولب وننو الله جوغر ويويد أن وامتازوا اليوم أيها المجرمون وقال لهم بينا بشركاؤهم الله بمبئ ما كنتم أن لا تنوج إيانا كمين دي تعبدون دي ونطن وكفى بالله إنني الله شهيدا سيد بيننا حق أمن وبينكم حق مؤمن إن كنا من الملات نوما لغافلين من أنبلسدي عن عبادتكم كاكون دي ونطن من هنالك ونيلوم تبلا أنني دي تبلو جربة كل نفس كالفكان ما أسلفت كل أردني أقول وردوا من دتي إلى الله فودي الله مولاهم كليفة ما أنني دي إلى الله فودي الله مولاهم كليفة ما بالحق أقول الثابت الدائم وظل ورنما عنهم كما ما كانوا قبلاتنا ويفترون أبي بيبيلو وند الله نجوغي دندي ديدو قل لهم محمد بيامبه من يرزقكم أنني دي خل من يدعون من السماء إما دتدو أسمانوج بالمطر أتوب والأرض ليدي بالنبات بدي والقدو وتوب والبنو وجلون أمن يملك خل من جاء السمع النند والأبصار إجيد ومن يخرج خل من يلتنا الحي كبوري من الميت إما دكماي ويخرج الميت ويلتنكماي من الحي إما دكبوري ومن يدبر خل من فوج الأمر في كوج بين الخلائق حقن تغوج فسيقولون أبي بيويد هو
baɗowo ɗe geɗe allahu ko allah fa qul lahum wiɓe eesi ko allah i nden noon afala tattaqunahu ko haɗi kulonmo fa tuminuna gonɗin fa dhalikum on mon alfa'alu baɗowo bi hadihi l asiyai wonande ɗe geɗe allahu ko allah rabbukum jeyɗo on alhaqqu e dow gonga famada ba'da alhaqqi ala ko woni caggal gonga illa dalalu so wona majjere anna tusrafuna holno pirlitirte ɗon anil imani ga limanagal caggal ɗiɗo hujjaji kadhalika hono limanagal no firlitira ga maɓɓe ni haqqat jojji kalimatu konngol rabbika joome alalladina e dow ɓen fasaqu heferɓe ɗo wila amla anna jahannama annahum heferɓe ɓe la yuminuna ɓe gonɗinta qul muhammad wiyamɓe hal min shurakaikum yati ene e sanamuji mon man yabda'u ɗini puɗɗa alhalqa tago summa rifti yu'iduhu ruttina tago ngo caggal ne mayi qul wiɓe allahu min kam allah o yabda'u lhalqa omo fuɗɗa tago summa rifti yu'iduhu ruttina tago ngo fa anna tufakuna holno pirlitirte ɗon a caggal ɗiɗo hujjaji rewde ko jeeda e makko qul muhammad wiyamɓe hal min shurakaikum yati ene e sanamuji mon man jahadi ine pewne ilal haqqi fewde gonga qul wi allahu allah yahadi omo fewna il haqqi wonande gonga afaman yahadi mate on pewnowo ilal haqqi fewde gonga ɗum woni allah haqqu ɓuri jojjude an yuttaba ande rewete an walla man ko on la yahdimo fewnata illa an yuhuda so wona o fewna walla o ñimna walla mbiya o rewe istifhamu taqririn wa tawbihin fama lakum ko dañi on kayfa tahkumuna holno ñawroton hadha alhukma alfasid nde ɗo ñawore bonde rewde ko rewetaki allah wi wama yattabiu rewani aksaruhum ko heewe maɓɓe rewde sanamuji illa wannan so wona sikke ay so qalladu fihi aba'ahum inna dhanna sikke allah wi la yughni nafata min alhaqqi ga gonga shay'an hay hunde inna allaha allah alimun ko gando bima yaf'aluna ko ɓe gollata fa yujazihim ma o yoɓɓe alayhi ko ɓe golli ko wama kana lataki hadha alqur'anu o ɗo alqur'ana an yuftara nde feppinte min dunillahi ga allah walakin kono unzila qur'ana jippinama tasdiqa gonɗinde alladhi ɗen defte bayna yadayhi gardinoɗe qur'ana tafsila e feññinde alkitabi deftere tabiyini ma katabahu llahu feññinde ko allah windi min al ahkami e ñawoje wa gayriha e ko jiida e mum la rayba sikki ala fihi e qur'ana sikki ala e qur'ana min rabbil alamina immori koto jeyɗo tagore am ɗaccu a yaquluna eɓe mbiya iftarahu muhammad fipini qur'ana anani de ɗum woni kowe qul muhammad wiɓe anan iftarahu qul wiɓe fa atu gadde bi suratini simore mislihi yeru qur'ana fasahati e labtude wal balagati e labtude ala wajhi l iftira'i e yeeso fippinegol fa innakum onon arabiyuna kon arabeɓe fusaha a labtuɓe ɗemɗe misli honam onani de wad uno de kone walla on e addune fodde simore mastata'atum kala ko kattan ɗon min dunillahi ga allah inna allaha anani de min dunillahi ga allah in kuntum sollatima sadiqina kon gonɗiɓe fi wonde annahu muhammad iftara anani de ko pepiniɗo falam yaqdiru ala dhalika allah wi ɓe kattanani ɗum ɗon allah wi bal accu kaddabu ɓe penni bima lam yuhitu koɓe piltaki bi ilmihi e gandal mum walam yatadabbaruhu ɓe teskaki qur'ana walamma yatihim arani e maɓɓe
سبيله بطني أنني دي تشبو جغون إيه قرآن كذلك هنقول فنقول كذبوني فني الذين بين من قبلهم أدنوا ببه رسلهم نلاب مبه فانظر لار كيف كان قلنا لا تري عاقبة بطني الظالمين تونير بكو إمون فنو دي نلاب ومنهم أنا أمكنا من يؤمن به بنغون إني قرآن ومنهم أنا من لا يؤمن به بنغون إناني قرآن واللنغون إنتا قرآن أبدا أبدا وربك جوم أعلم كان خبر أندود بالمفسدين يبنون الذي وإن كذبوا كسب بنيمة وقل لهم ببلين ودنمي عملين جبدي قلم ولكم إن ودني أن عملكم جبدي قلمون أنتم أنم بريئون أدن قدتي أدن دندني مما أعمل إما دي أكون قلمي وأنا من محمد بريء من قدتي مما تعملون قاكم قلتو ودو آية ممترامة آية سلامة ومنهم الذي أنا أمأه من يستمعون بنكتو إليك فيود أمه إذا قرأت القرآن سافر جنود القرآن أفأنت الذي يتأن تسمع أنا النن الصم فاد ولو كانوا هاي صلاتي مكان بأفاد والمأب لا يعقلون إقامته ومنهم من ينظر إلى إليك فيود أمه الذي نلال الله أفأنت يتأن تهدي على واب فيونر الأمي ومب ولو كانوا حيث ومب بلاتهم لا يبصرون جيتا إن الله الذي لا يظلم الناس وتوني تايم شيئا حيون ولكن الناس كنهم يظلمون أن توني أنفسهم كأمودهم أن الذي ويوم نحشرهم يعني من جمتني كأن لم يلبسوا ما بي بني باني تؤدون والندر أبريج مب إلا ساعة صبنا فدلر من النهار أن يلوم لهول أهل بناد ما رأوا كبنجيتكو يتعارفون ابن غندر بينهم حق مب يعرف بعضهم بعضا يغم بين أنديوك إذا بؤسوا سبنجمتنام jango so yimɓe gimmitinama ɓe moƴƴodirani allah ɓe yo immital ngal waɗi ɗo eɓe gandodira summa yanqadi uttarifu gandodirgol ngol taƴa li shiddati saabu sattude al ahwali kulhuli allah wi kad hasira perdi alladina ɓen kaddabu fennuɓe bi liqai llahi e kawragal allah bil ba'si immital wama kanu ɓe laataki muhtadina eɓe peewa wa imma نرينك سمين غودي هلو دما بعد يوغا الذي لبت نعيدهم ومن فدنيب أو نتوفينك ولا من تم فتانهما قبل تعذيبهم هذا ما بلبتد عندك مرجئهم رتورد فمرجئهم رتورد ما إلينا فيوتي كتو أمن ثم الله رفتي الله شهيد أنني دي إلتي كانكو الله إلتي أنني ده ala ido ma yaf'aluna ko be gollata e ko be gollata ko kanko Allah o mo jelliti wala wali kulli ummatin ene wodani kala leñol min al umam yalli benni rasulun nelado fa idha jaa so ari rasuluhum nelado mabbe ilayhim fewde e mabbe fakazzabuhu be penni nelado o udiya nyaawe bainahum hakkunde mabbe bil qisti enun dal wa hum kambe la yuzlamuna toñirtaake leɓtirede ɓe gayri jurmin ko alda e to ananide bakkat wa yaquluna eɓe mbiya mata holtuma hada l wa'du nde ɗo fodore bil adabi e leɓte in kuntum son laatimi sadiqina kon gonɗimɓe qul muhammad wi la amliku mi jeyata li nafsi wonande hooram darral lor mi duña lor o wasa yettademi wala nafa an wana nafoore mi fooɗa nafoore nde yetto kam illa so wona ma sha allahu ko allah jola
yettindemi e ko Allah jola hokkudemi li kulli ummatin ene wodani kala leñol ajalun lajal ɗum munna halkare mun ida jaa so ari ajaluhum laje maɓɓe fala yastakhiruna ɓe nemnantake anhu anani de ga lajal ngal anani de wala yastakhir nemnantake anhu ga lajal ngal sa'atan fodde ler wala yastaqdimuna ɓe gardinantake e dow lajale fodde ler qul muhammad wi arahaytum kabre kam in atakum so are mon adabuhu lebte allah bayatan jamma aw naharan walla ñalama mada hol nden hunde yastajilu yaccinto almujrimuna heferɓe minhu immade emum kabaru lebte anani de asumma mati refti ida ma waqa'a so lebte ɗe jane dow mon amantum nde woni nde gonɗin ton bihi e allah al ana mati ko joni gonɗin ton wa qad kuntum on laatinoma tastajiluna oɗon jacco bihi e lebte ɗe istihza'an sabu jalkidde summa rifti qila biyane lilladina wonande ɓen zalamu toñirɓe koye munen keferu zuqu meɗe adaba lebte alhuldi casal hal tujzawna on joɓaka anani de on joɓaka illa jaza'an sowona jobdi bima kuntum ko laatino ɗon taksibuna oɗon paggito wa yastanbi'unaka eɓe kumpitinoɗo maɗa a haqqun yati ko gonga huwa koɓe podana e lebte e immital qul wiɓe i eyi wa rabbi mi wondiri joomam innahum lebte ɗe e darga o la haqqun ko gonga wama antum wona onon bi mujisina kon ɓoccittoɓe lebte allah walaw anna sinno li kulli nafsin wodanan kala fittanu walama toñirndu keveru wodanandu ma fil ardi ko wone leydi jami an dendagal minal amwali e jawɗele laftadat o sottoro bihi e jawɗele ɗe minal adabi ka lebte ñene darga wa asarruɓe cuuɗi annadamata nimsa ala tarkil imani e accude limanagal holnde nimsa joli lamma ra'aw tuma nde ɓe jii al adaba lebte wa qudiya ñaawe baynahum hakkude tagore bil qisti e nunɗal wa hum kamɓe la yuhlamuna shay'an ɓe toñirtake hay hunde ala ko gonga inna ma fi samawati ko wone asamanuji wal ardi e leyɗele lillahi ko allah jeyi ala ko gonga inna wa'ada allahi fodore allah bil ba'asi e immital wal jazai e yobde golle haqqun ko gonga sabitun tabitno walakinna kono aksarahum ko he akharahum ko heewe yimɓe la ya'lamuna dhalika ganda ɗum ɗon huwa kanko allah yuhyi omo hurna wa yumitu omo wara wa turja'una oɗon duttine ilayhi fewde e makko fil akhirati to lahara wa yujasikum o yoɓa on bi a'malikum e golle mon ya ayyuhan nasu e heymon makkanaɓe walla e heymon yimɓe qad ja'atukum are mon maw'idatun waju min rabbikum dimmoriɗo to joomon kitabun deftere fihi ene hen malakum ko wodani on e baraji wa alaykum e ko waɗɗe dow e bakkatuji ɗum woni qur'an shifa'un konde cellal ima walla mbiya konde safara ima fi suduri ko woni e nder becce yimɓe min al aqaidil fasidati imma de piɓle bonɗe wa shukuki e shikkeji wananide wa hudan konde peeɓal immade e majjere wa rahmatun konde yurmede kono deelil mu'minina bihi ko ɓen gonɗinɗoɓe wol muhammad wiɓe bi fadlillahi e ɓural allah kono l'islam wa bi rahmati e yurmede makko kono qur'ana fa bidalika ay ngal ɗo ɓural e nde ɗo yurmede falyafrahu yoɓe beltoro ɗum ɓe beltoro l'islam ɓe beltoro qur'ana wa weltorade islam weltoro qur'ana hayrum ɓuri moƴƴude mimma yajma'una ko ɓe ndendinta e kaake aduna wol muhammad wiɓe arahaytum kabre kam ma anzala llahu ko allah jippini walla ko allah tagila ko
لكم ونند من رزق إما دي أرسكم وجعلتم بدون منه إما دي إكو الله تجيكو حراما وحرم تبا الله حرمناني وحلالا إكو دقي تبا الله دقناني قل وي الله يتي الله أذين لكم سكتني يمري في ذلك يدمدون جابوا المنك على أم بلتشو تفترون الكلام بيبينو فنان على الله الله وما ظنه السك الذين بين يفترون بيبين توب الكذب فنان على الله الله قل سجك مب يوم القيامة يندرغ أياسبون كم بيشكن أنهم كم لا يعاقبهم الله ليفتتاب على الله ليفتم يدوني كل أنا ندر إن الله الله لذو فضل كوجبر على الناس يدو يم بإمهالهم والإنعام عليهم ولكن أكثرهم وهذا لا يشكرون جتتا وما تكون على تتاكو عن محمد في شأن إكبار وما تتلو أجنغته ولم يرى من تاكو منه إما دي كبارو من قرآن ولا تعملون أن لن المكو أن غلطة من عمل غلط إلا سوانا كنا من لاتيم شهودا كمن تنبيب عليكم إدومن خلدين إذ تفيضون تمن بانجد وننغدون فيه إغلال الله بيكالك قوتي من نبات سانا دو ناتته هونده لكانكو الله أمتيني أنني دي وما أزوج بيرنو تاكو عن ربك قاعد من مثقال فد أنني ذي ذرة قبل كرنل في الأرض إليدي ولا في السماء ولا أسمانوي ولا أصغر ولا كبر فمد من ذلك قبل كرنل ولا أكبر ولا كبر مولود إلا صونا في كتاب مبين إن فين تلوه المحفوظ ألا كوكونغ إن أولياء الله ولياء الله لا خوف كل الألا عليهم ولا هم مناكم يحزنون بشنوت الآخر فالوم بولياب هم الذين كبن آمنوا قم وكانوا بلاتي يتقون الله إبكل الله بامتثال درنات أمره جمر وجه الله والنهيه كدوج الله يعني تندكون لما في الحديث أرى حديث القدسي الذي يا دنيا هما أدنى الله ندي أدنى هانوتي ومن خدمني قال قولا أكم من الله فخدميه قولا جوم جوني نوان يبيع بهن الله باتي ومن خدمك فاستخدميه هم بنداك جونون آن أدنى قال قولا أما قولين جوم يدفو داود أدنى أيانا مو تمبر أدا ييرا مو تشارير أدا ييرا مو دogdu ndugasata o foftata ha o maaya fina fajiri ronka julde anani de habba babba mun sarde mun yaado ha baleri tenoya arta so yettima fukki leɗɗe ɗe Allah hokka mo kadi ɗo hucci ko wana tende nder wallahi saari wi Allah won tampere nan toon a yiyata so anani de fahina eɗen on sanga sarama anal waliyu firtata almunhami koko tamiɗo في طاعة ربه الوفتاد جومك الذي أفيضت عليه ويلا إمك الأنوار النروج والأسرار سروج لما ورد سبق حالا النبي حديث القدسي من تقرب مني شبرا قلبتي كم من السبر أيه الله فد السبر الذي تقربت منه مبلو جوم زراعا فد ديرا ومن تقرب مني kala de ɓattiɗo mi zira am fodde dira taqarrabtu minhu mi ɓatto jomum ba an fodde yayi waman atani on garɗo e am yamshi en yaha ataytuhu mi adda e makko yurmedam harwala tan e yaccade o alamatul wali maale waliyu allah kama fil hadithi su'ila rasulillahi nelaɗo allah lamdama an alamatil awliya'i maale waliyaɓe allah holno ɓe mbayata fa qala nelaɗo allah wi hum alladina ɓe goni ida ra'u so ɓe jiyama tan zikira llahu ta'ala allah siftore kala neɗɗo mo jeeta dewal allah jola e ma kala neɗɗo mo jeeta
bone yiɗa iwde e ma moƴƴere naata e ma on ko waliyu allah wa sababu dhalika sabu ɗum zuhuru ko feñde anwarul ma'rifati ga annuroji gandal allah alkainati gonɗi fi qulubi me ɓerɗe maɓɓe ala khawatiri me goƴƴaji maɓɓe wa dhalika ɗum ɗo sirru qawlihi ta'ala simahum fi wujuhihim min athari sujudi wa qala abu bakrin al asami on wi awliyaullahi waliyaɓe allah hum alladina ko ɓen tawalla llahu allah hetti hidayatahum fewnudeɓe wa tawallaw kamɓe ɓe ketti alqiyama darade bi haqqi e kaddi al ubudiyati lillahi dewe wonande allah wa da'awati nuddude ilayhi fewde allah wal waliyu min al wala'i wa hawa al qurbu ɗum woni ɓallade wan nusratu e wallede wa waliyullahi waliyu allah walladi ko on woni on yataqarrabu ila allahi omo ɓalloro allah bi kulli e kala ma ftarada allahu alayhi ko allah farle dow makko kala farilla allah wi o daroto e farilla he wa yakunu mustahilan billahi o wona cohlanɗo allah o cohlata tan ko gueɗe allah mustahrik al qalbi ɓernde nene yoola fi nuuri e annora ma'rifati jalalillahi andude mangu allah to ala toɗo fa in ra'a so waliyuni ndara walla waliyu son yiya ra'a ndarata yiyata dalailu ko tindenorde qudratillahi kattande allah wa in sami'a waliyu son hetto sami'ana hettoto ayatillahi ko ayeje allah wa in nataqa so haali nataqa haalata bisana'i ko mantude alallahi allah wa in taharraka so tawi waliyu dilli taharraka dillata fi ta'atillahi koye ɗoftade allah ni tan de ɗum wayi anani de in ijtahada so tinnima tampi ijtihada tampata tinnoto fima yuqribu kone ɓallina ɗum ilallahi fewde allah la yaftaru waliyu hastata an zicrillahi jangtade allah wala yura yiyetaki e qalbihi e ɓernde waliyu gayrullahi ko wona allah fa hadihi ay ɗe gueɗe sifatu woni sifaji awliyaillahi waliyaɓe allah ida kana al abdu kadhalika so tawi maccuɗo allah siforima ni kana allahu sifo allah waliyuhu woni kettuɗo e makko wa nasiruhu allah woni ballomo wa mu'inuhu woni fabotoɗomo allah wi allahu waliyu alladina amanu wa fil ala lahum ene wodaniɓe albushra weltare fil hayati dunia to gurdam aduna waliyagal de nani wona yaade e hendu wona diwde dow wona ɓamde wofonde nanna e nder butel wona ɓamde butel nanna e wofonde wona weddade ɓunugal arane dari ɗum ɗon ko mbilew ɗum ɗo wona waliyagal ɗum wona hay hunde ɗum ko jangeji hiila jangaɗi tan yimɓe ne komtira eɓe piira ɗum yimɓe wona waliyagal waliyagal kay ko anani de gonɗinde allah hula allah kala mo jiiɗani waynon ko waliyu allah wa fil akhirati to aljanna anani de la tabdila gostittoɗo ala e kalimatillahi e konngudi allah dhalika al madhkuru ko jangtaɗo ko wal fawzu ɗum woni malu al azimu mawnu allah wi nelaɗo allah wala yuhsinka wata sunnina wata mette qawluhum laka konngol maɓɓe wonandema lasta mursalan awana nelaɗo anani de innal izzata semme e polgu e kattanɗe lillahi ko allah wodani jami'an fof mum wassami'u allah woni nanowo al alimu gallo ala ko gonga inna man fi samawati ɓen wonɓe asamanuji wa man fil ardi e wonɓe leyɗele lillahi ko allah jeeyi wa ma yattabi'u anani de rewata alladina ɓen yad'una rewoɓe min dunillahi ga allah anani de shuraka arendidiɓe in yattabi'una ɓe ndewani ko ɓe ndewata ko wona allah ko illa wanna so wona sikke wa in hum wona kamɓe illa so wona yahrusuna eɓe pena walladi kanko woni on allah ja'ala lakum baɗanɗo on allayla jam
jamma litaskunu ha pofto ɗon fihi e nder jammago wannahara ñalawma mobbo no waɗi ɗum yirude goto fo immo dartoye hen ko yeɗi ɗum inna fi dhalika woni eko jangtaɗo ko la ayatin dalillaji tindinoje gotimpago Allah towɗo o e qawmin wonande yimɓe yasma'una ɓene nana sama annanɗe tadabburin teskugol watti adina waccogol qalu yahuda e nasara e mbi waman za'ama ɓen aaƴiɓe wiɓe anna almalaikata malikaji banatullahi ko ɓiɓɓe Allah rewɓe ɓe mbi ittakhadha llahu Allah de jogitima wala ɗan ɓiɗɗo subhanahu senade wodani Allah e jogitade ɓiɗɗo huwa kanko Allah alghaniyu ko galo jondiniɗo an kulli ahadin ga gala goto wa innama yatlubul walad dartata ɓiɗɗo de man yahtaju ko katu jinɗo ilayhi fewde ɓiɗɗo ma fi samawati ko woni asamanuji wa ma fil ardi e ko woni leyɗele lahu ko kanko Allah jeyi indakum ala ɗo mon ɗo min sultani e hujja kala bi hada e ɗiɗo konguɗi taquluna mate on kalan alallahi Allah ma la ta'lamuna kon ganda on Muhammad wi innal ladina ɓen yaftaruna alkadiba ɓene pepino fenade alallahi Allah la yuflihuna ɓe maletaki lahum ene wodani ɓen mata'un dakmitogol fi duniya ga aduna ga summa marji'uhum ruttorde maɓɓe ilayna fewti koto amen summa rifti nuziquhum min men naɓe al adaba lebte ashadida cattude ba'da al mawti caggal mayde bima kanu sabu koɓe laati yakfuruna eɓe jagda watulu jangu ano Muhammad alayhim e dow heferde makko naba a habaru نوح النبي نوح إذا قال لقومه من نوح بيانت يمبمون يا قوم إيه من يمبم إن كان صلاتي كبرت الدي متي تيدي عليكم إدومون مقامي نيبدمي اندرمون وتذكيري إكم باجو تومي أنكو وباجر غلام بآيات الله آيات الله فعلى الله كوي الله دي توكلت قوليم فأجمعون دينه أمركم جاكدمون شركاءكم سنموجمون ما لا يكون وتلاتو أمركم كبارمون عليكم دومون غمة فقصودا بل تتبينينه ثم قدوم بانجون إلي فيودي أنني دي ولا تنظروني وتتبنوا إيكم وتمنيني إيكم فإني من لست ملاتاكي مباليا بكم من وان دائمون فإن توليتم سندمتي نقاكم باجتومي أن وما سألتكم من ياغاكي أن من أجر إن جبدي إن أجري ونان جبدي إلا على الله سبحانه إن تاويكتن دي الله وأمرتم يمرام أن أكون لا تتومي من المسلمين يدجي جبلي بجبد غوتين باغو الله الذي فكذبوه ببني النبي نوح فنجيناه من دندم ومن معه ابن وندب امك في الفلك الانا جعلناهم من بدب خلائف قبلهم تيب في الارض ادوليد واغرقنا من جول الذين بين كذبوا في النبي بآياتنا اي كابساجي امن من جول دب بالطوفان الى فانظر نار كيف كان قلنا لا تري عاقبة بطن المنذرين جرتنا من إهلاكهم ثم بعثنا من نلي من بعده تقل نوح رسلا نلاب إلى قومهم فوديهم بمأب من نلي إبراهيم من نلي النبي هود من نلي النبي صالح فجاءوهم بين قدنهم بمنن بالبينات كابساجي فما كانوا بلاتاك ليؤمنوا ابن غنقنا بما كذبوا سبك ببني به امن من قبل فأدي نلاد كذلك كهنوني نطبع ونكم من تكت على قلوب ابرد المعتدين جگتوب ولا تقبل الإيمان ثم بعثنا من بعدهم شغل نلاب حالا موسى وهارون
هارون إلى فرعون فود فرعون وملئه يدنتل بآياتنا إكابي ساجي أمن جاني فاستكبروا بمونكني عن الإيمان بها يقوم عند كابي ساجدي وكانوا بلاتي قوما كبيم مجرمين هيفر فلما جاءهم دين أريم الحق قوانغ من عندنا جموري دوغا أمنغا قالوا إن هذا أيضا ودو موسى لسهر كبيلو مبين بين قال موسى بي أتقولون مات أنبيانا للحق ونند قوانغ لما جاءكم ثم دقوانغ او اريمون وندكم بيلو سحر ياتيكم بيلو هذا دمدو وقد افلح توملا من اتى قد به هنكم قدمكم ولا يفلح ملكاك الساحرون بلاب قالوا بموسى اجئتنا متى ارنا امن لتلفتنا هاندتنا من عنا وجدنا قاكم من تونو آباءنا وبراب أمن عليه أدوم نكون من لاتو أنني وتكون لاتو لكما ونند آل هارون الكبرياء المنغو إلام في الأرض ليد مصر وما نحن ونا من بمؤمنين من قومنا لكما ونند وقال فرعون بإيتوني قدنيك بكل ساحر قال بلاج عليم تقو غندل إنجليو فلما جاء عندن أريب السحرة بلا بب قال له موسى بيب جبن بيو سو برلوتو ولا بن برلوتو وبي ألقوا برلو ما ندين هند أنتم ملقون كون برلوتو فلما ألقوا جبن برلي ما تشب مبكا يمب قال موسى بي ما أنا ما جئتم هلكم قدم به أمون السهر أمبليو أنني رفض إن الله الله سيبطله الله نفيبن دكم قدمكم إن الله الله لا يصلح الله دي مجنته أمل قل المفسدين بنوب ويحق الله نيمنا الله ويحق الله الله نيمنا نفنينا الحق قوانغ بكلمات يتبو جمكم ولو كريا حيث أني المجرمون هيفر بدم دون فما آمن لموسى قوم إناني موسى إلا ذرية صبنا دنتل من أولاد إبب قومه يمبمكم أدوم ونكوبي على خوف كل الوني من فرعون وملئهم دنتل مب أن يفتنهم لموسى فرلتبه من أن يدفر للتابع عن دينه قادين مكو بتأذيبه ليبتدب وإن فرعون دي الذي عادل ومونكني ما في الأرض الليد مصر وإنه فرعون لمن المسرفين ومجاي فكتنيب فيدي قو الله أنني دي أموني كوبي أنني دي جباني موسى أنني دي وندي قو الله وقال موسى بي يا قوم من يمم إن كنتم صلاتيم آمنتم بالله ودنغون إني الله فتوكلوا قولوا عليه الله إن كنتم صلاتيم مسلمين كن جبليب فقالوا يمكم بأمي توكلنا على الله من قول ما الله ربنا جيد أمين لا تجعلنا وتبد من فتنة من جربوا للقوم وننتيم الظالمين تون بخيمنا لا تظهرهم وتقرب علينا إدو أمين فيظن بتك أنهم كم على الحق أبي قوانغ ونجنا دندامين برحمتك سبو يرمين من القوم إما ديهم الكافرين هفر الذي وأوحينا من بحي إلى موسى فيودي موسى من بحي موسى وأخي موسى وهارون أن تبوأ نجوغي توده بيوتان تشودي
بمصر مصر لقومكما وننديم أمون واجعلوا بيوتكم بدني تشود إمون قبلة هجترد ولم يجولرد ودن جول فادتون ها قولوا دون كبارو أنب وأقيموا الصلاة نيمني جولد أناني ده وبشر بلتن المؤمنين قوم بالنصر واللد والجنة الجنة وقال موسى بي ربنا جومي أمن إنك أنت آتيت فرعون أهوكي فرعون وملأه إدنت المكر زينة تنك وأموالا جودة في الحياة الدنيا غنغور نم أدنغا ربنا جومي أمن آتيتهم ذلك كوكير دابدum do liyudilluha be majjina an sabilika ga dinama musa hudi fir'auna wa wi rabbana joomi amen اطمس ممت على أموالهم جودة مبه واشدد تن على قلوبهم برد مبه اطبع تبقى عليها برد واستوثق حقوده فلا يؤمنوا بنقوم انتا حتى يروا بنجيا العذاب الليبت الأليم مسلم قال تعالى الذي قد أجيبت جابا دعوتكما دعاؤكم كم بيدون يوم جوج مبنديكم من الله مجبي فمسخت أموالهم جود إلى أنبتا هجارة كاج ولم يؤمن فرعون جباني الله حتى أدركه الغرق هايو إليه هفتيمه الذي موسى هارون فاستقيما نيبه على الرسالة نلت والدعوة ندد فادي الله إلى أن يأتي يومها أرئم العذاب لابت ثم نكوبي الذي ولا تتبعاني وتندبه ونن إلى سبيل لابد الذين بين لا يعلمون بين غنده استئجال قضائي رويها برام أنه مكث بعدها 40 سنة ينبن دوي يلا بن جودني يلا هالكبه الذي جابيما كون جاو فرعون بوري تشغل من كو دوبي تشابان دني دي الله ودي مبه وموسى دارتيكو الذي وجاوزنا من جوتين ببني إسرائيل يقول لهم البحر مايو برد حالام أن يعقوب النبي يعقوب لما دخل مصر دانو ناتي مصر مع ذريته وندد جنگ المكر اجتماعهم صبرين تدب بيوسف كانوا بلاتهم 72 كوبي تشابان جيدي دو فلما خرج موسى بهم يعني موسى يلتتاي مبه فرعون إن يولو كانوا 600,000 يعني منكم بتامد جاكم أجنري أنا ندي وكان فرعون لا تنوم غافلا بالسني عن ذلك قادم فلما سمع دام فرعون نني أنهم خرجوا كم من جلت موسى